السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ہم رسم الخط کا آگے کا سیکنڈ پارٹ دیکھیں گے۔ اس کا پہلا پارٹ ہم پیچھے اس سے پہلے دیکھ چکے ہیں، جس میں کہ ہم پڑھ چکے تھے کہ بہت سے جگہ الف یا واو لکھے جاتے ہیں لیکن پڑھے نہیں جاتے۔ قرآن مجید میں سے بہت سے جگہ ہے، تو انہی کے قرآن مجید میں سے ہی لیے گئے یہ حروف ہیں، ان کی مثالیں ہیں۔ تو اس کو ہم آگے بڑھیں گے اور پڑھیں گے۔ اوپر یہاں پہ لکھنے کا طریقہ دیا گیا اور نیچے جو دیا گیا ہے وہ پڑھنے کا طریقہ ہے۔ لکھنے کا طریقہ جیسا ہے ویسا ہی قرآن مجید میں اوپر کی طرح ہی آئے گا، لیکن ہم کو اس کو پڑھنے کا طریقہ یہ ہے۔ تو پڑھنے کے طریقے کی طرح قرآن مجید میں نہیں لکھا ہوگا، لکھنے کا طریقہ جو ہے وہی قرآن مجید میں لکھا ہوگا۔ لکھنے کا طریقہ لیربوا فی، لیربوا فی، اس کو ہم ہجے کرتے ہوئے پڑھیں گے۔ لام زیر لی، یا را زبر یر، لیر، با پیش بو، لیربو، واو الف زبر وا، لیربوا، فایا زیر فی، لیربوا فی۔ اب یہاں پر ہم دیکھیں گے پڑھنے کے طریقے کا ہجے کریں گے۔ لام زیر لی، یا را زبر یر، لیر، با پیش بو، لیر بو، واو زبر و، لیر بو، فایا زیر فی، لیر بو فی۔ لکھنے کا طریقہ لیر بو فی، پڑھنے کا طریقہ لیر بو فی۔ لکھنے کا طریقہ لام الف زبر لا، حمزہ زیر ای، لا ای، لام لام زبر لل، لا الل، جیم زبر جا، لا الل جا، حا یا زیر حی، لا الل جحی، میم زیر می، لا الل جحیمی۔ پڑھنے کا طریقہ لام زبر لا، حمزہ زیر ای، لئی، لام لام زبر لل، لئلل، جیم زبر جا، لئلل جا، حا یا زیر حی، لئلل جحی، میم زیر می، لئلل جحیمی۔ اوپر ہم لا پڑھ رہے ہیں، اوپر الف پڑھ رہے ہیں لیکن نیچے نہیں پڑھ رہے ہیں۔ لا الل جحیمی، پڑھنے کا طریقہ لئلل جحیم۔ لکھنے کا طریقہ لام زیر لیا، با زبر یب، لیب، لام پیش لو، لیبلو، واو الف زبر وا، لیبلوا۔ پڑھنے کا طریقہ میں لام زیر لی، یا با زبر یب، لیب، لام پیش لو، لیبلو، واو زبر و، لیبلوا۔ یب، با پر جزم ہے، قلقلہ ہوگا تو قلقلہ والے قاعدے کا بھی دھیان رکھنا ہے۔ یہاں پہ نون با زبر نب، لام پیش لو، نبلو، واو الف زبر وا، نبلوا۔ پڑھنے کا طریقہ نون با زبر نب، لام پیش لو، نبلو، واو زبر و، نبلوا۔ لکھنے کا طریقہ نبلوا، پڑھنے کا طریقہ نبلوا۔ با حمزہ زیر بی، بی سا، حمزہ، حمزہ سین زیر اس، بئس اس، میم پیش مو، بئس اسمو۔ با حمزہ زیر بی، سین زبر سا، بئس، لام سین زیر لس، بئس لس، میم پیش مو، بئس لسمو۔ یہاں پہ ہم دیکھیں گے پہلے تو یہاں پہ حمزہ پر جزم ہے، حمزہ ساکن آپ کے پڑھنے میں جھٹکا ہوگا، اور یہاں پہ جس طرح سے لام الف دیا گیا ہے تو الف کے نیچے زیر ہم سمجھ کر ہم یہاں پہ پڑھیں گے اوپر، لیکن نیچے الف پہ کیونکہ کٹ دیا گیا ہے، کراس مارک الف پہ دیا گیا ہے، تو نیچے ہم لام سے ملا کے پڑھنا ہے ہم کو۔ ایکچولی یہاں پہ لام سین زیر لس، تو پڑھنے کا طریقہ ہوگا لسمو، لکھنے کا طریقہ ہے بئس اسمو، پڑھنے کا طریقہ ہے بئس لسمو۔ لام الف زبر لا، حمزہ نون زبر لا، تامیم پیش تم، لا تم، حمزہ زبر شین دال زبر شد، لا تم اشد، دال پیش دو، لا تم اشد۔ پڑھنے کا طریقہ میں
لام زبر لا، حمزہ نون زبر تامیم پیش تم، تم، حمزہ زبر تم شین دال زبر شد، تم اشد، دال پیش دو، تم اشد. جیسا کہ ہم یہاں پر اوپر دیکھیں گے تو لام الف، دو الف ہے، اس کے بعد پھر حمزہ نون ہے، لیکن یہ چونکہ یہ الف پہ کٹ آیا ہے تو یہاں پر ہم وہ الف نہیں پڑھیں گے، ڈائریکٹ لام کے بعد آگے والا حمزہ پڑھیں گے. تو تم اشد. لکھنے کا طریقہ: سین زبر س، لام الف زبر لا، سلا، سین زیر سی، سلا سی، لام الف زبر لا، سلا سلا. پڑھنے کا طریقہ: سین زبر س، لام الف زبر لا، سلا، سین زیر سی، سلا سی، لام زبر ل، سلا سل. یہ لاسٹ والا الف کٹ ہے تو یہاں پہ صرف لام پڑھیں گے. پڑھنے کے طریقہ میں: سلا سل. قاف زبر قا، واو الف زبر وا، قوا، را یا زیر ری، قواری، را الف زبر را، قواری را. قاف زبر قا، واو الف زبر وا، قوا، را یا زیر ری، قواری، را زبر را، قواری را. اوپر لاسٹ والا جو الف ہے اوپر لکھا گیا ہے، نیچے ہم کو نہیں پڑھنا ہے تو اوپر پڑھیں گے را کھینچ کے، نیچے پڑھیں گے قواری را. را جلدی پڑھ لیں گے: میم زبر ما، لام الف زبر لا، ملا، حمزہ زیر ای، ملا ای، ہا میم زیر ہم، ملا ہم. جیسے کہ الف پہ کراس کا مارک ہے تو یہ الف نہیں پڑھنا ہے لام الف، تو نیچے لام زبر پڑھیں گے صرف. تو میم زبر ما، لام زبر ل، مل، حمزہ زیر ای، مل ای، ہا میم زیر ہم، مل ہم. جیسے کہ اوپر ہم الف پڑھ رہے تھے تو ملا ہم. پڑھنے کا طریقہ ہوا مل ہم. یہاں پہ اس میں لفظ انا کا قاعدہ جو ہم سٹارٹنگ میں تختی میں پڑھے ہیں اس کی یہاں پہ اگزامپل ہے، سورۃ الکافرون کی آیت ہے. اوپر ہے لکھنے کا طریقہ: واو زبر و، لام الف زبر لا، اوپر مد ولا، حمزہ زبر ولا، نون الف زبر نا، ولا انا، عین الف زبر ولا انا با زیر بی، ولا انا عابی، دال میم پیش دم، ولا انا عابدم، میم الف زبر ما، ولا انا عابد ما. یہاں پہ یومین کا قاعدہ ہو رہا ہے، ادغام مع الغنہ ہوگا. عابد ما، عین زبر با، تا زبر بت، عبت، ولا انا عابد ما عبدت، میم پیش تم، عبدتم، ولا انا عابد ما عبدتم. اب یہاں پہ دال کو ہم یہاں پہ سکپ کر دے رہے، چھوڑ دے رہے، کیونکہ تا پر تشدید ہے. تو تشدید والے حرف سے پہلے اگر جزم والا حرف آتا ہے تو جزم والے حرف کو سکپ کر دیا جاتا ہے. تو اب یہاں پر نیچے بھی ہم سیم ہجے کریں گے، لیکن نیچے جیسے کہ یہاں پہ اوپر کے الف پہ کراس مارک ہے تو نیچے یہ والا الف ہم نہیں پڑھیں گے. اور ویسے بھی لفظ انا کا جو قاعدہ ہے، یعنی لفظ انا کے جو بھی جب بھی یہ لفظ انا جہاں کہیں پہ آئے گا تو لفظ انا کا جو لاسٹ والا الف ہے وہ کہیں بھی پڑھا نہیں جائے گا. اس طرح یہ پڑھیں گے انا کی طرح. واو زبر و، لام الف زبر لا، اوپر مت ولا، حمزہ زبر ولا، نون زبر ن، ولا انا، عین الف زبر ولا انا بازر بی، ولا انا عابی، دال میم پیش دم، ولا انا عابدم، میم الف زبر ما، ولا انا عابدم ما، عین زبر با، تا زبر بت، ولا انا عابد ما عبدت، تا میم پیش تم، ولا انا عابد ما عبدتم. یہاں پر تا پہ سختی ہوگی، تشدید ہے، اور میم پر تشدید ہے تو یہاں پہ ادغام میں، یہاں پہ مع الغنہ، ادغام مع الغنہ کا قاعدہ ہو رہا ہے تو غنہ کریں گے. اور یہاں پہ انا کا قاعدہ، لفظ انا کا جو قاعدہ ہم تختی میں پڑھ چکے ہیں وہاں ویسے ہم یہاں پہ پڑھیں گے.
जैसे कि वला अना, ऊपर हम खींचे, नीचे हम अना की तरह पढ़ेंगे, वला अना आबिदुम मा अबदतुम। अगर हमको यहाँ पे वक्फ नहीं करना है, जैसे इत्तेफाकन कभी हमको यहाँ पे रुकना है लफ्जे अना पे, तो जब उस वक्त इसका अलिफ पढ़ा जाएगा। जैसे अब मैं यहाँ पर रुक रही हूँ, वला अना, इस तरह से मैं रुकूंगी। अगर मेरी सांस यहाँ पे टूट रही है जब मैं सूरा पढ़ूंगी, तो रुकते वक्त हमें क्या करना है, अना खींच के रुकना है। फिर जैसे ही हम इसको वापस से पढ़ना स्टार्ट करेंगे, तो फिर जब हम उस वक्त अना की तरह मिला के आगे कंटिन्यू करेंगे, वला अना आबिदुम मा अबदतुम। उसी तरह यहाँ पे आगे है, मीम वाव पेश मू, सीन खड़ा जबर सा, मूसा। तो यहाँ पे लिखने के तरीके में फर्क है, लेकिन सुनने में पढ़ने में सेम, बिल्कुल सेम दिखाई दे रहे हैं ये दोनों। जैसे कि हम स्टार्टिंग से पढ़ते आए थे, जहां जहां अलिफ लिखा वहां पे हम खींच रहे थे, ऊपर वाले में लिखने के तरीका में खींच रहे थे, और पढ़ने के तरीका में हम नहीं खींच कर पढ़ रहे थे, अलिफ को छोड़ के पढ़ रहे थे। लेकिन यहाँ पे जैसे कि सीन पर ही खड़ा जबर है, तो यहाँ पे या को हम कट कर देंगे, या को तो नहीं पढ़ेंगे, लेकिन सीन खड़ा जबर सा ही, इसकी ही आवाज अलिफ मद्दा की तरह आती है, तो वो अलिफ मद्दा की तरह यहाँ पे आपको लिख के बताया गया है। तो यहाँ पे पढ़ने का तरीका दोनों सेम होंगे, आवाज में, लिखने में और पढ़ने में तो अलग है, लेकिन सुनने में बिल्कुल सेम रहेंगे दोनों। लिखने का तरीका है मीम वाव पेश मू, सीन खड़ा जबर सा, मूसा। या यहाँ पर जैसे कि यहाँ पे क्रॉस मार्क है, यानी गलत का निशान यहाँ पे बना हुआ है, तो उसको हम बिल्कुल पढ़ना नहीं है, वो लिखा गया है रस्मुल खत के हिसाब से, यानी लिखने का जो अरबी राइटिंग का तरीके के हिसाब से या लिखा गया है, बिल्कुल भी पढ़ा नहीं जाएगा। तो बिल्कुल नीचे भी वैसे ही मूसा, क्योंकि खड़ा जबर बराबर होता है लिफ मद्दा के, तो इस तरह से यहाँ पे लिखकर बताया गया है। लिखने का तरीका आइन या जेर ई, सीन खड़ा जबर सा, ईसा। इसका पढ़ने का तरीका होगा आइन या जेर ई, सीन अलिफ जबर सा, ईसा। यहाँ पे इसके ऊपर लिखने का तरीका है ज जबर ज, काफ खड़ा जबर का, जक्का। वाव पर कुछ भी नहीं है, ना जजम है, कुछ नहीं, बस क्रॉस का मार्क है, तो वाव को हम बिल्कुल यहाँ पे पढ़ेंगे नहीं। ता जबर त, जकात। अक्सर लोग क्या करते हैं, जकाओता ऐसे पढ़ लेते, कि मतलब ऊपर लिखने का तरीका है तो वहां पे वाव पढ़ना होगा। तो यहाँ पे ऐसा बिल्कुल नहीं है, वाव पर अगर जजम आता है कहीं भी, तो कायदा होगा वाव मद्दा या वाव लीन। अगर वाव पर जजम नहीं है, तो हमें ऑटोमेटिकली हमको समझना है खुद ब खुद कि यहाँ पर कोई कायदा नहीं अप्लाई है, ये बस लिखा गया है, तो उस तरह से हमको वाव यहाँ पे नहीं पढ़ना है। बिल्कुल अलिफ मद्दा की तरह काफ पे खड़ा जबर है, तो ऐसे पढ़ेंगे हम जकात। ऊपर है सौद जबर सौ, लाम खड़ा जबर ला, सौला, ता जबर ता, सौलात। पढ़ने का तरीका होगा सौद जबर सौ, लाम अलिफ जबर ला, सौला, ता जबर ता, सौलात। लिखने का तरीका हा जबर हा, या खड़ा जबर या, हया, ता दो जेर तिन, हयातिन। पढ़ने का तरीका हा जबर हा, या अलिफ जबर या, हया, ता दो जेर तिन, हयातिन। मीम शीन जेर मिश, काफ खड़ा जबर का, मिश का, ता दो जेर तिन, मिश का तिन। यहाँ पे काओ तिन नहीं बोलेंगे, काओ नहीं होगा, क्योंकि काफ पे का खड़ा जबर है, और वाव खाली है बिल्कुल। मिशकातिन, काफ अलिफ जबर का होगा, इसको इस तरह पढ़ेंगे, तो मिशकातिन।